سلامتی مہرواناں، ہر کجا ئے وش وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ سنگتاں، فلم درشم من چارتگ ات۔ باز ودار ءَ پد اتکگ منی کرا شریں پرنٹے نہ، پدا شریں پرنٹے نہ۔ من ودار ءَ اتاں کہ یار شوقیں پرنٹے بئے، من ایشی بچاراں و ایشی سرا گپ بجناں۔ تو درشم ون یقیناً شما چارتا کہ شما فلم چاروکے، تبو اجے دیوگن فلم درشم ون شما چارتا۔ درشم ٹو کہ من چارت، مطلب ایشی کہ چی لفظ بیان بکناں۔ اچو کہ مو بار بار وتی گپاں تہا گوشاں، ڈائریکشن شر بوگ سک باز ضروری ایں۔ اگر ڈائریکشن چارگ لوٹے، گڑا درشم ءَ بچار، درشم ون ءَ بچار، درشم ٹو ءَ بچار۔ اجے دیوگن، تبو، آئی چکانی کریکٹر ہما گونڈو پلے کنگا۔ 7 سال ہو گئے، آج بھی میری فیملی کو پریشان کیا جا رہا ہے۔ وجے کا کیس واپس گرم ہو گیا، پولیس سالڈ ایکشن میں۔ ارے، ہر سال یہی لال بہادر شاستری اور گاندھی جی کے بیچ میں ایک بات کامن ہے، ان دونوں کا جنم دن 2 اکتوبر کو پڑتا ہے۔ ایک اور چیز ہوئی تھی 2 اکتوبر کو، گیس کرو گے؟ کیس کے بارے میں کیا کیا؟ سر، سر، سر۔ آج تک دل اور دماغ کے بیچ میں نے ہمیشہ اپنے دماغ کی سنی، آج بھی وہی کروں گا۔ اسپیشلی گائتوڑے کردار ہما پلے کنگا ایں۔ اور پدا کستے قصہ، قصہ من گوشاں اے وڑیں قصہ باز کم کستے بالی ووڈ تہا منا چارگا دست کپتا کہ منا مزہ اتکا، گوشتا واہ یار، پدا بی بی، پدا بی بی۔ تو اے وڑیں قصہ درشم ون اور درشم ٹو قصہ ترا انتہائی وتی نیمہ چکی با۔ اور پدا ازمکاری، ازمکاری اے وڑا انت کہ سر ہما واقعہ کہ اشان گونا بیان بوگا ایں، ہما واقعہ کہ اشان پیش کنگی ایں، ترا یک منٹے ہم نہ لگیت کہ اے ایکٹنگ کنگا ایں، تو ریئل اشان گوں ہمے چیز بوگا ایں، ہمے ایکسیڈنٹ اشان گوں بیتا، ہمے بیان ایں۔ تو ہمے وڑا ریئلٹی است اشان توکا، حقیقت است اشان توکا ایکٹنگ ایں۔ تو اے وجہ اے فلم منا سک باز دوست بیتا۔ فلم ڈائریکشن بہترین ایں، فلم میوزک بہترین ایں، فلم درشم ٹو ءِ کلائمیکس دلا سندیت ایں۔ تو حیران بئے، تو ترا امید و ہست ایں کہ بھئی فلم اینڈ و سک باز خوبصورت بی، بلے اے اندازہ خوبصورت بی، تو سوچت نہ کنے۔ فلم درشم ٹو بھی منا سک باز دوست بیتا۔ اگاں کسے نہ چارتے فلم ءَ مس مکنے، ایشی فرسٹ پارٹ ءَ سیکنڈ پارٹ ءَ ضرور بچارے۔ ہاں، البتہ اشتا ہما گونڈوانی کریکٹر بزاں اجے دیوگن ءِ کستے چکانی کریکٹر ءَ پلے کنگا، دوئیں جنکوک آ کمو کم کار گرگ بیتگاں اے دومی سیزن ءِ تہا، بلے اولی سیزن ءَ فل کار کتا۔ اوورآل ایشی فلم ءِ قصہ انتہائی انٹرٹیننگ، انتہائی بہترین، انتہائی انگیجبل، ترا انتہائی انگیج کنت۔ اے فلم چارگ کرزیت۔ اگر کسے نہ چارتا فلم درشم ٹو ءَ ضرور بچار، منی نیمہ چہ بھئی ایشی فل اسٹار بہترین فلم ایں۔